attend. السلام عليكم. اليوم راح نشوفو كيفاش راح ننستاليو لا سوليسيون l'FTP file Zella. Donc c'est quoi l'FTP? L'FTP c'est un protocole de communication dédié à l'échange de fichiers sur un réseau. Il permet depuis un ordinateur de copier des fichiers depuis ou vers un autre ordinateur du réseau, d'administrer un site web ou encore de supprimer ou modifier des fichiers sur cet ordinateur. Donc اليوم راح نشوفوا une solution parmi les solutions اللي كاين كامل. دونك المليح كامل هنا ليا هنايا سي فايل زيلا برو. دونك روحوا للتيليشارجمون. فواسي هذا اللين راح يخلي لكم الديسكريبسيون تاع لا فيديو. هذا من السيت اوفيسيال تاع فايل زيلا برو، لا ديرنيير فيرسيون تاعو. راهو تيليشارجو افيشي لو فيشي. ها فايل زيلا سيرفر. دونك نروحوا للانستالاسيون. قبل ما نروحوا للانستالاسيون عاود فوالا هاو الفيشي. نروحوا للاب اللي درناه لا فوا باسي l'FTP serveur sous paquet tracer. دونك نعاودو نفهمو شويه البرانسيب. سي ديجا نكونيكتيو، نكتبو FTP بلس لادريس IP هادي في باكيت تراسير. دونك من بعد كي راح نديروها في لا رياليتي في لا ماشين. FTP وسميناه IT config DZ باسورد 401. دونك ندخلو البيسي تاعنا FTP 10.10.10 يوزر نيم IT config DZ باسورد غلط FTP 10 يوزر نيم IT config DZ باسورد فوالا باس لوغين ان باسيف مود سي بون فوالا. دونك نخليه في باكيت تراسير، نخرجو ونروحو ننستاليو سيرفر فايل زيلا تاعنا، سيرفر FTP تاعنا. اكزيكوتي كوم ان ادمنستراتور. I agree next. هذا chemin next. وهذا لو بور 1400 14147 install. Voilà, completed. C'est bon. Donc close. Voilà. L'entrée serveur de administrate localhost تاعنا اسمها localhost. l'adresse IP تاعها 127.0.0.1. password تاعنا 111 connect. دونك نروحو نكونفيغوريو اليوزر. قبل اليوزر نديرو الجروب تاعنا نسميوه please enter the name of user group that should be added. نديرو ITDZ for example. shared folder نزيدو جروب واحد ادمين باش ندخلو كوم ادمين. فوالا shared folder سما لي دوسي بارطاجي. نروحو لدي نديرو دوسي 3 هنا هاد سي بون اوكي سي بون. دونك نروحو نديرو يوزر اد يوزر. نديرو IT config DZ. You should be a member of following group. نديرو جروب ادمين. فوالا نديرو كامل.
نديرو لو باسورد 111 4 fois. اوكي. دونك عندنا دو ميثود باش ناكسيديو ل FTP تاعنا نديرو ترانسفير دي فيشي. لا بريمير بون سي بون كونيكتي صح. خليو هنا. هذا هو الدوسي اللي بارطاجيناه في الدي اكزاكتومون لو نون دو فيشي 3 فلاودر 3 كما كنا نقولو. عندنا دو ميثود. الميثود الاولى بالنافيغاتور نديرو نكتبو FTP دو بوين دو سلاش et l'adresse de la machine. في لو كا تاعنا راح نخدمو في اللوكال تقدر نديرو 127.0.0.1 في اون كا بروفيسيونيل نديرو لادريس اي بي تاع السيرفر كيما شفنا باكيت ترانسفير. دونك هاهم لي فيشي كامل. فوالا حنا درنا غير 3 فلاودر 3. فوالا هاهم كيف كيف. فوالا فلاودر 3 ولا نبارطاج يخرج لنا غير الحاجه اللي نبارطاجيها. تري بيان. دونك نشوفو لا دوزيام ميثود. لا دوزيام ميثود ندخلو من البيسي تاعنا سون نافيغاتور كوبي لادريس فوالا ندخلو منها كولي. حنا دوموندينا اليوزر والمود باس نديرو واش درنا يوزر IT config DZ و 4.1 لو مود دو باس تاعنا. ouvrir session. فوالا شوفو لي هنايا FTP 127.0.0.1 هاهم كامل الدوسي تاعنا كيف كيف. فوالا هنا جوست برك نجليسيو ولا نديرو تيليشارجي. فوالا وين حطونا. فوالا un moyen facile pour transférer les fichiers. خوتي السلام عليكم، إلى الملتقى. سلام.